جریمه بندی کنن یا ودورنیا کنن یا که دپارتاسیا کنن. از دعوت کنید با خدمت حربی در پریزوفی بهاری آزاد میشه. بله فکر شخصی ما ایه که السلام علیکم به همه نفرهایی که همه روز ویدیوهای ما را تماشا میکنین. تماشابینان عزیز و گرامی قدر حتما در نوار یک تا لایک مونین و تا آخرش تماشا کنین. عین حال نفرهایی که ما را تماشا کرده سن فراموش نکنین که در کانال ما کنکورس رفته سای. همگی 700 دونه دیگه بلیت مونده یا یه حرکت دیگه کنین بلیت بخرین تمام میشوند. با 1000 روبل 10 دونه بلیت هم میتیم. در این پارا نمروی که دیده سن نمروی کارت سبربانک ای. کارت سبربانک با نام حمزه میبروید. در این کارت سومتونا میپارتوین و در این ای پارا نمری واتساپ ای در این واتساپ چکتونا روان میکنین. حرکت کنین برادرای عزیز آخری بلیت ها اومدگی بختونا بسنجین بلیت بخرین. پگای دیگه فینال انیق میکنیم. خب میگذاریم با قسم موضوع اساسی که تعلق دارد با مهاجرانی کاری در فدراسیون روسیه. سربازی فدراسیون روسیه اوید شهروندان خارجی کمترک گپ زد و ایرا با شما میفهمونیم. میشوستین خواستار نظارت بیشتری مهاجران شد. سروازیر روسیه ضرور خواند که مقامات مربوطه کشور به طور مؤثر آن شهروندان خارجی را آشکار کنند مایل به قانون شکنی ها می باشند. یعنی که سروازیر فدراسیون روسیه چنین گفت. از اینجا پس باز در فدراسیون روسیه ریدهای پرزورتر تشکیل کرده می شود. به خاطر نفرهایی که در قلمرو روسیه قانون شکنی های زیاد می کنند و این گونه نفرها را باید که دستگیر کنند، جریمه بندی کنند یا ودورنیا کنند یا که دپارتاسیا کنند. قانون شکنی های خارجیان در روسیه واکنش های اجتماعی در پی دارند. اظهار داشت سروازیر فدراسیون روسیه میخائیل میشوستین و گفته می شود که ضمن جلسه حکومت در مسائل مربوط حضور خارجیان در روسیه خواستار تحکیم نظارت بخش مهاجرت در کشور شده است. تامین سطح درستی نظارت از بالای بودوباش کارگران خارجی در روسیه مهم می باشد. باید به طور مؤثر افراد مایل به قانون شکنی آشکار کرده شود. اظهار داشت سروازیر. یعنی که بودوباش کارگرانی که در فدراسیون روسیه عین حال قرار دارند. بودوباش گفته بسیارتر طبق قانونگذاری بگیریم اگر شهروندان خارجی باید که رجیستراسیون داشته باشند و بسیارتر آن همیرا خواستند که پرزورتر کنند رجیستراسیون ها را پرزور تفتیش کنند و اینچنین سروازیر قید نمود که روسیه همیشه مهمانان از کشورهای دیگر را خوش پذیرایی میکنند ولی آنها باید ولایت قانون را از عادتهای خود بالا دانند. قاعده و معیارهای رفتار داخلی کشور را رعایت کنند. عنعنه و ارزش اخلاقی را احترام نمایند. یعنی اگر ساده‌تر به نظر بگیریم هر یک شهروندی که به کدام دولتی که سفر میکنه باید قانون و عهده‌داری‌های او دولت، قانون و قاعده‌های او دولت رعایت کنه. مقصد موضوع امروزه ما همین بود که نفرهایی که در فدراسیون روسیه قرار دارند شهروندان خارجی از اینجا پس رید باز زیادتر می شود در موضوع تفتیش کردن رجیستراسیون ها. خودتان میدونید که بسیاری نفرها با طریق پسردنیکو رجیستراسیون میکنن و رجیستراسیون بسیاری از شهروندان خارجی فالشیوی می باشد. و همین خاطر با احتیاط باشین و در حالتی که رجیستراسیون میکنین با یک آدمایی بکنین که با باوری خودتان باشند چون که به نهایت یک کاری نازک می باشد. برادران عزیز و گرامی قدر اکنون کامنتاری ها را خوانده با سوال های شما جواب میگردونیم. با همه شما توصیه میتیم کسایی که حجتاش تمام شدگی باشه با گرانیته قزاقستان سفر کردنی باشه. اگر رقم هایی که در روی اکران دیدین به همین رقم ها زنگ بزنین شما را با نرخ ارزان به گرانیته قزاقستان میبره و خودش کمکتان میکنه. یک کس نویسنده السلام علیکم اکای سوربون ما هفتم ینوار 27 میگرم ای خدمت آزاد میشم. از دعوت کنید با خدمت حربی در پریزوفی بهاری آزاد میشه. بله یک کسی دیگر نویسنده اکای پیتر مسکوا برای پاتنت کردم میشه و من ایجاد پاتنت کردم. وقتی که شما در پیتر پاتنت کردگین پاتنت شما تنها برای آن همون سن پترزبورگ میباشه و برای در مسکو با کار و فعالیت کردن پاتنت شما باید که از همونجا دسترس شدگی باشه. شما در هر که جایی که کار میکنین زندگی میکنین حجت های شما باید از آن همون شهر دسترس شده باشه. با اختیار نویسنده السلام علیکم اکا وینی بلیت یک ماه خدمت میکنی چند سومه و از کدام ماه تا کدام ماه قبول میکنن؟
хизмати алтернативии нафарҳое ки мехоҳанд бикунанд нархаш 51 000 сомон мебошад ва шумо пеш аз сар шидани призов метавонед ки хитона номнавис кунед баъд пула пардохт кунед. Як каси дигар нависонда ассалому алайкум акаҷон, чанд бор менависам ҷавоб наметед. Ман паспорти Россия дорам, не ки правам Тоҷикия. Ман метавонам мошини хидмати Россия бурам. Илтимос ҷавоб тиҳем. Пешакӣ раҳмат. бале метонед. Агар ки ба праваи хитон мисол шумо танҳо мошини шахсии хитона ҳай кардани бошед метонед. Агар кору фаъолият кардани бошед не мутаассифона. Газиев нависонда ака илтимос ҷавоб тиҳем. Мигратсиони ма гости буд 3 моҳа, мара 5 моҳ шид. Ма Тоҷикистон бурам выдворения или депорт мекунанд, илтимос ҷавоб тиҳем. дар ҳолате ки шумо аз таможни гузаштанӣ мешавед ва дар ҳамин ҳолат агар аз шумо мигратсиони картара бигиранд огоҳ бошаванд, бале дар ин ҳолат метавонад ки запрет бимонанд, чунки шумо ҳаққи аз 3 моҳ зиёд истодан надоред бо тариқи мигратсиони картаи гости. дар ҳолате ки шуморо ҳамин ҳуҷҷатҳоро напарсанд, не ягон мушкилӣ намешавад. Баҳодур Тиҷаи нависонда ассалому алайкум акаҷон, мегуфтид де кӯдакдорора хизмат мебаранд ё ин ки не? Мегам бурдесиян, ҳамин гапҳо роста ё ин ки не? Не, бурдагӣ нест. Ягон каса ман надидам ва нашнидам ва касое ки ду фарзанд доранд аз даъват ба хизмати ҳарбӣ озод ҳастанд. Муҳиддин нависонда ассалому алайкум ака, ҳамин авфи муҳоҷирот чӣ шидак ба маълум шидак ё ин ки не? Оиди авф кардани шаҳрвандони хориҷӣ дар Федератсияи Русия информатсияи нав буромадагӣ нест дигар. Як каси дигар нависонда ассалому алайкум акаҷон, меган границаҳо маҳкам мешаванд, мобилизатсияи сари нав мешавад. Ҳамин гап ҳақиқат дорад ё ин ки не? дар ҳолате ки агар границаҳоро маҳкам кардани бошанд ё рейсҳоро маҳкам кардани бошанд ё мобилизатсия агар бо айсари нав шидани бошад, официална ин нашр мешавад, вале ин чиз дар ягон ҷо нашр шидагӣ нестай. Границаҳо кушодаанд ва рейсҳо идома додастанд. Як каси дигар нависонда ассалому алайкум ака, нархи билет дар моҳи ноябр декабр чанд сум бошад? Арзон мешавад ё ин ки не? Ба фикри худат. хеле шид тақрибан 2-3 моҳ шид ки мо оиди нархи навои билетҳо видео накардастем. Агар хоҳишмандо бошанд видео мекунем, худо хоҳад, вале фикри шахсӣ ман ия ки аз Федератсияи Русия ва Ҷумҳурии Тоҷикистон айни ҳол шурӯъ карда аз ҳамин моҳи оянда то моҳи январ билетҳо қимат мешаванд, чунки хитон медонем ки ҳама сола пеш аз соли нав ҳамин ҳолат вуҷуд дорад. Мубориз нависонда ассалому алайкум акаҷон, дар Тоҷикистон аблава тамом шуда ё ин ки не? даъваткунӣ ба хизмати ҳарбӣ 27 ноябр ба анҷом мерасад. тамошобинони азиз, ба ҳамин видеои имрӯзаро ҷамъбаст мекунем. То наварҳои дигар, худованд ҳамаи мо шуморо нигаҳбон бошад.